دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت، صحت، مزاج، انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، اڄ میرا موضوع ہے غربت۔ دوستو، اے پکی ٹھکی ڳالھ ہے جو لکھݨ والے وݙے لکھاری لکھ ڳئے جو سب توں وݙی سزا جیڑھی ہے نا، او غربت ہے۔ تے انتہائی میرا بہت زیادہ ایندے اتے ریسرچ ہے، تاکہ میں خود سفید پوش آدمی ہاں۔ تے دوستو، غربت جیڑھی ہے نا، انسان دے ذہن کوں وی ٹھیک نہیں رکھیندی۔ انسان دا دوستیں نال اٹھݨ ٻہݨ دے وچ ٻہوں وݙا اثر ہوندے۔ ایں زمانے دے وچ بھاویں کوئی وقت دا ولی ہووے تے غریب ہووے، تے اوندا کوئی احترام نہ کیتا ویسے۔ دوستو، بس دعا ہے میری اللہ دی بارگاہ دے وچ جو اللہ اپݨی حفظ امان وچ رکھے، اللہ ہر کہیں دی خیر فرماوے تے اللہ کہیں کوں کہیں دا محتاج نہ کرے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت، صحت، مزاج، انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، اڄ میرا موضوع ہے غربت۔ دوستو، اے پکی ٹھکی ڳالھ ہے جو لکھݨ والے وݙے لکھاری لکھ ڳئے جو سب توں وݙی سزا جیڑھی ہے نا، او غربت ہے۔ تے انتہائی میرا بہت زیادہ ایندے اتے ریسرچ ہے، تاکہ میں خود سفید پوش آدمی ہاں۔ تے دوستو، غربت جیڑھی ہے نا، انسان دے ذہن کوں وی ٹھیک نہیں رکھیندی۔ انسان دا دوستیں نال اٹھݨ ٻہݨ دے وچ ٻہوں وݙا اثر ہوندے۔ ایں زمانے دے وچ بھاویں کوئی وقت دا ولی ہووے تے غریب ہووے، تے اوندا کوئی احترام نہ کیتا ویسے۔ دوستو، بس دعا ہے میری اللہ دی بارگاہ دے وچ جو اللہ اپݨی حفظ امان وچ رکھے، اللہ ہر کہیں دی خیر فرماوے تے اللہ کہیں کوں کہیں دا محتاج نہ کرے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت، صحت، مزاج، انشاءاللہ تہاݙی خیر ہووے۔ اللہ تہاکوں خوش تے آباد تے شاد رکھے۔ دوستو، اڄ میرا موضوع ہے غربت۔ دوستو، اے پکی ٹھکی ڳالھ ہے جو لکھݨ والے وݙے لکھاری لکھ ڳئے جو سب توں وݙی سزا جیڑھی ہے نا، او غربت ہے۔ تے انتہائی میرا بہت زیادہ ایندے اتے ریسرچ ہے، تاکہ میں خود سفید پوش آدمی ہاں۔ تے دوستو، غربت جیڑھی ہے نا، انسان دے ذہن کوں وی ٹھیک نہیں رکھیندی۔ انسان دا دوستیں نال اٹھݨ ٻہݨ دے وچ ٻہوں وݙا اثر ہوندے۔ ایں زمانے دے وچ بھاویں کوئی وقت دا ولی ہووے تے غریب ہووے، تے اوندا کوئی احترام نہ کیتا ویسے۔ دوستو، بس دعا ہے میری اللہ دی بارگاہ دے وچ جو اللہ اپݨی حفظ امان وچ رکھے، اللہ ہر کہیں دی خیر فرماوے تے اللہ کہیں کوں کہیں دا محتاج نہ کرے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔